واہ واہ۔ میں کاندھی، مرحبا۔ او نئیں لبھدی پریشان۔ کربلا دا جنگل ہئی، بھرا مارے ڳئے۔ میرے والد بزرگ بابا خادم حسین شاہ ٹھٹھی آلا، بھائی ظفر جنہاں ادب دی ذاکری کیتی ہے۔ او پڑھدے ہن، چاندنی رات آئی، علی دی دھی اٹھی ہے، ٻالاں کوں شمار کیتا ہے۔ نہ زندہ چ، نہ لاشاں وچ حسین دے سینے دا تعویذ نظر نس آئی۔ ہائے او میݙا اللہ، اڄ پہلا موقع ہے، سر تے چادر کوئی نہیں، کول آ کے آہدی حسین، سکینہ نہیں لبھدی۔ واہ واہ۔ جیں ویلے آکھے ڳلیندی تاں ودی آں، سکینہ نہیں لبھدی۔ کٹھے ڳل اچوں آواز آئی، نہ اچا ٻولیں پئے سݨدے نی شامی۔ مرحبا۔ دھی کول میݙے آ ڳئی اے، میݙے زخم ڳݨیندیں، خون پونجھیندیں، میݙے سینے تے سم۔ مرحبا۔ او میݙے زخم ڳݨیندیں، خون پونجھیندیں، میݙے سینے۔ سکدی جو ودی ہئی۔ اڳے موت دا گرم بازار ݙٹھس، تے بھا لڳدی ݙیہدی رہی اے۔ ہک لحظہ کر وہ، ہک لحظہ، ہک لحظہ۔ او آرام گھنے اڳوں شام سݨیندی۔ آہدا اس نروار ݙیوݨے، او اس وکھرے اٹھاں تے چڑھنا ہے۔ مرحبا، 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 بسم اللہ کراں۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بسم اللہ کر۔ آہدی حسین، تیݙے سینے دا تعویذ نہیں لبھدی۔ جیں ویلے بھیݨ آکھے ݙس تاں سہی، کٹھے ڳل اچوں آواز آئی اے، نہ اچا ٻولیں پیا، 9 لکھ سݨدا ای۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ تے دھی کول میݙے آ ڳئی اے، میݙے زخم ڳݨیندیں، خون پونجھیندیں، میݙے سینے۔ تے اڳوں موت دا گرم بازار ݙٹھس، تے ہݨ بھا لڳدی ݙیہدی رہی اے۔ ہک لحظہ وت کئیں سمݨ ݙیوݨے، ہک لحظہ۔ او آرام گھنے اڳوں شام۔ آیو میں نا۔ بسم اللہ کر۔ تہاݙی محبت نوں ݙیکھ کے ہتھ لبھن۔ بابا ٹھٹھی آلا پڑھدا ہئی، جݙاں بھیݨ آکھس نہیں لبھدی۔ آیو میں ݙال، بسم اللہ کر۔ بھرا آکھے اچا نہ ٻول، توں علی دی دھی ایں۔ تے اتھے شامی کٹھے ہن۔ تیݙی آواز تاں بابا سکدا ٹرے۔ جݙاں پھپھی دا آواز سݨ، اٻاہلے قدماں نال لتھی اے، خیمے دو ٹری اے۔ چوتھے قدم تے تھی ڳئی اے۔ حسین دی آواز آئی اے، سکینہ مل کے وی نہیں ٹری۔ جݙاں پیو آکھے مل کے نہیں ٹری، پیو دو ݙیکھ کے آہدی اے، نمی پچھ کے آئی پھپھیاں توں۔ واہ واہ، مرحبا، مرحبا۔ تے پریشان وچ سارا دے بابا ݙیکھ تاں سہی، وچوں خیمیاں دے پئے اٹھدن شعلے۔ الامان، الامان۔ تے لڳ ویر سجاد کوں خبر ڳئی ہے، ہم پھپھیاں باجھ رضا دے میں ݙیکھ، او میں ݙیکھ، بسم اللہ کراں۔ او اڄے جیندا اے یا مر ڳیا اے ویر۔ الامان، میݙا ویر بیمار آئی، چواں پاسوں بھا لڳی ہوئی ہے۔ دھیاں دے پردے ہوونی۔ میں اس مجلس تے ایز اے بانی آیاں۔ ماں حسین دی تہانوں کسے دا محتاج نہ کرے۔ میرے بعد کافی تشریف فرما ہن۔ میرا دل آکھدا ہے اپݨے وقت اچ نوکری ݙیوݨ دا عادی ہاں۔ طول نہ ہو جاوے، مہمان تشریف فرما ہن۔ میں بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ اللہ، میں پہلے آکھیا نا دعا منگی کر، شالا اس گھر کوں بھا نہ لڳے جتھے پاݨی نہ ہووے۔ میں بسم اللہ کراں، جے پاݨی ہووے تاں وت مرد وی ہوون۔ کربلا دے جنگل اچ بھا چواں پاسوں لڳی اے تے بچہ ہک بیمار آئی۔ واہ واہ، میں بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ میں بسم اللہ کراں، اے چواں وقت، بیک وقت 10ویں دے ݙینہہ علی دی دھی ݙٹھن۔ بھا لڳی اے، سرخ اندھاری چلی اے، زمین کوں بھنبھ آیا اے۔ ایہا توجہ ہئی جݙاں 13ویں ضرب چلی اے تاں وت ٹٻے توں لتھی اے۔ میں بسم اللہ کراں۔ بزرگ پڑھدے ہن، کݙاہاں نہ ٹرݨ والی اٻاہلے قدم چا کے ٹری اے۔ ستویں قدم تک فضہ سر تے چادر جڑیندی ڳئی اے۔ آہدی اے، توں علی دی دھی ایں، اتھے شامیاں دی بھیڑ اے۔ بسم اللہ کراں۔ پاک سیدہ صدیقی بائیاں دا انتظام اہتمام یقیناً قبول ہے۔ ہر بندہ اے ذکر کرا نہیں سڳدا، ہر بندہ اتھے آ نہیں سڳدا۔ مالک تہاݙا ٹر آیا قبول فرماوے، ذاکرین دا پڑھیا قبول ہووے۔ اجازت ہووے، چونکہ اے رجب دا مہینہ ہے، اڄ 10ویں سرکار دی آمد ہے، اے خوشیاں دا مہینہ، چونکہ سرکار نبیاں دا سلطان فرمیندا ہے، رجب علی دا مہینہ، شعبان میں محمد دا مہینہ، تے ماہ رمضان اللہ دا مہینہ۔ اینی ڳالھ ہے نا؟ میں، چونکہ اے او سرزمین ہے جتھے شہید ملت بھائی محسن نقوی، کتھوں آون او لوگ؟ احسان زوار اے رجب دا ہے۔ بھائی منظور وی پڑھدا پیا ہئی نا، ہک ہوندا ہے احسان، ہک ہوندا ہے دان۔ لو بھائی، ݙو سطراں سݨو، یقیناً تساں قبول کریسو۔ احسان زوار اے رجب دا ہے، در بند ہا بھاویں کھلا ہا۔ ہݨ تساں نہ سمجھو تو میں کتھے پڑھاں۔ احسان زوار اے رجب دا ہے، در بند ہا بھاویں کھلا ہا۔ جیڑھا 12 کوں بت خانہ ہا، اوہا 13 کوں بیت اللہ ہا۔